هڪڙي ڏهاڙي کوهڙن جي ڀر مان اچي لنگهيا. جمعي جو ڏهاڙو آ. دل ۾ سوچيون وڏو شهر آ، نماز ٿيندي آ. مخدوم وٽ نماز پڙهون، پوء اڳتي وينداسين. مخدوم صاحب وٽ جيئن جو ويا ته مخدوم صاحب ادب سان مليو. پيسي روزي واري کي رهايائين، ماني کارايائين. آذان جنهن مهل آئي، مسجد ڏي روانا ٿيا. ٻئي گڏيا پيا وڃن بزرگ، مخدوم محمد عاقل پيسي روزي وارو، پٺيون جماعت. جنهن مهل شهر منجهان لنگهي اڳتي ٿيا، مسجد جي ۽ شهر جي وچ تي آيا، تنهن مهل هڪڙي ڪڪڙ موئي پئي هجي، ڪنهن شخص جي مري وئي هئي، سا اڇلائي ڇڏي هئائين، گهٽي ۾ پئي هئي. مخدوم محمد عاقل دل ۾ سوچيو ته روزي وارو محمد راشد سيد آ ۽ صاحب ڪرامت ۽ ڪمال آ، ماڻهو نوان نوان مريد پيو بڻائي، مان به مخدوم آهيان، بزرگ آهيان، پنهنجي طرح ڪرامت ته ڏيکاريانس. اهو دل ۾ خيال ڪري. حضرت مخدوم محمد عاقل رحمة الله عليه ٿڏو جو هنيو ان مئل ڪڪڙ کي ته الله جي اذن سان جيئري ٿي پئي. الله وارن جي پير ۾ ڪمال آ. سمجهو ٿا الائي نه؟ سڀاڻي توهان کي چوندا ته ٺاهي ڪوڙ هنئين. مئو جيئرو ٿي پيو. مولوي اشرف علي لکيو آ، مان حوالو ڏيان، مولوي اشرف علي لکيو آ جمال الاولياء ۾ بي بي رابعه بصري حج تي پي وئي. هلندي هلندي ٻيو هن سان ساٿي گڏ آ، اهو به حج تي پي ويو. سندس ساٿيء جي گڏهه جيڪا هئي، سا جبل جي پنڌ ۾ ٿڪجي مري پئي. جنهن مهل مري وئي، تنهن مهل ان فقير گڏهه جا آٿر لاٿا، ٿڙا لاٿئين، تنگ ڇوڙيئين، لغام لاٿئين، سمورا ٽپڙ مٿي تي رکيئين ته هاڻي گڏهه ته مري وئي. پٺيان بي بي رابعه آئي، ڇا ٿو ڪرين؟ او بي بي صاحبه گڏهه مري وئي آ، ڀلا هاڻي موئيء کي ڇا ڪيان؟ ٿڙا ته ڪم ڏيندا، ته هي تڙا لاهيان ٿو پيو. بي بي رابعه ٿي چوي، نه نه. موئي ڪانهي چي مري وئي آ، چي پري ٿي، بي بي صاحبه مٿان بيهي دعا ٿي گهري منهنجا مولا تنهنجو ٻانهو ۽ تنهنجي ٻانهڙي بيت الله جي زيارت لاء وڃن ٿا، جهنگل ۾ هن جي گڏهه ماري ڇڏي ٿي، غريب کان پنڌ ڪو نه ٿيندو، تو ماري آ پر منهنجي دعا قبول ڪري هن کي جيار. بي بي صاحبه دعا گهري بس ڪري گڏهه کي جو پڇ کان اڌ ته ڪن ڇڏي بيهي رهي. ان کان پوء به اٺ ڏهه سال ان ماڻهو وٽ جيئري. ابا اهو ڪنهن لکيو آ؟ اشرف علي. ڪنهن لکيو آ؟ بابا جيڪڏهن بي بي رابعه بصري جي دعا سان مئل گڏهه جيئري ٿي سگهي ٿي ته مخدوم محمد عاقل رحمة الله عليه جي ٿڏي سان به ڪڪڙ مئل جيئري ٿي سگهي ٿي پئي. پير سائين روضي واري ڏٺو. سمجهي ويا ته مخدوم صاحب مڙئي مون کي ڪرامت ڏيکاري آ، ماشاء الله. ٺيڪ آ، مسجد ۾ ويا، سنتون پڙهيائون، خطبي جو ٽائيم ٿيو، پير سائين روضي واري کي چيائين قبلا توهان مهمان آهيو، آل رسول آهيو، منهنجا دوست به آهيو، اسان وٽ هلي آيا آهيو، تنهنجي ڪري مان توهان کي اجازت ٿو ڏيان، خطبو به توهان پڙهايو، جمعو به توهان پڙهايو. ٿيندو آ نه سائين. ڪو دوست دوست وٽ عالم هلي ايندو آ. اهو اخلاقي فرض آ ان پيش امام جو جو ان کي صلاح ڪري. مخدوم صاحب صلاح ڪئي، سائين توهان نماز پڙهايو. حضرت پير سائين روضي وارا فرمائن ٿا، مخدوم صاحب توهان مون کي موڪل ڏني آ، توهان جي مهرباني. خطبي جي لاء، نماز جي لاء. هاڻي منهنجي مرضي مان جنهن کي چوان. توهان کي اعتراض ته ڪونهي نه؟ حضرت مخدوم صاحب رحمة الله عليه فرمائن ٿا، نه، مون کي ڪو اعتراض ڪونهي، اوهان پڙهايو، اوهان جو ڪو خليفو پڙهائي، ڀلي پڙهائي، مون کي اعتراض ئي ڪونهي. حضرت پير سائين روضي وارا رحمة الله عليه فرمائن ٿا پيا، او خليفا، جي قبلا، مسجد کان ٻاهر وڃ، جيڪو نظر اچئي تنهن کي وٺي آ. جيڪو به منهن چڙهئي تنهن کي وٺي آ. هاڻي هي اهو زمانو اٿو جنهن زماني ۾ بانگ کان پوء سڀ مسلمان مسجد ۾ هوندا ها. سمجهو ٿا الائي نه؟ اڄ ڪلهه بانگ کان پوء سڀ مسلمان ٻاهر. اڃا ويٺا گانا، ٽي ويون، فلمون ڏسندا. بانگ آئي، قرآن جي تلاوت آئي، جڪدم بند ڪري ويهي رهندا. اها ٻڌڻ جي لاء تيار ڪونهن ڪي. الله تبارڪ و تعاليٰ شل اسان جي حال تي رحم فرمائي. افسوس مسلمان مسجدون ڦٽائي ڇڏي، نماز جي ويجهو ڪو نه، دينداري تو ۾ ڪانهي ڪا، پوء ڇا جو تون مسلمان ۽ پاڻ کي سني ٿو سڏائين؟ عاشق رسول اهو هوندو آ جيڪو الله جي حبيب پاڪ فرمايو آ، في الصلوة قرة العيني نماز ۾ مان محمد جون اکيون ٺرنديون هن ته عاشق رسول جون به نماز ۾ اکيون ٺرن. عاشق رسول نمازي هجي يا بي نمازي؟ ڏاڍي ڳالهاء ابا ڏاڍي ڳالهاء. عاشق سني نمازي هجي يا بي نمازي؟ هاڻي هٿ ڪونه ٿو کڻايان پر اڄ پڪو واعدو ڪيو ته انشاء الله نماز پڙهنداسين. انشاء الله به ڏکي ٿي لڳين پئي جهڙو ڳچيء ۾ ڳٽ پئجي ويو. چئو انشاء الله پڙهنداسين. الله توفيق نصيب فرماء سڀ نمازي ٿي پئو ديندار ٿي پئو مسجدون آباد ڪيو. ابا هميشه ڦٽل جاء تي چٻ ويهندي آ. سمجهو ٿا الائي نه؟ ڦٽل جاء تي ڪير ويهندو آ؟ اوهان مسجديون ڦٽايون، مسجدن ۾ وهابي ويهجي ويا، چٻرا ويهجي ويا. اوهان آباد ڪيو، انشاء الله اهو وقت ايندو جو پني جون سڀ مسجديون اهل سنت جي هٿ ۾ هونديون. هائو يا نه؟ پر تڏهن ٿينديون جڏهن نمازي بڻبؤ. نمازي نه ٿيندو ته پوء چٻرا ويٺا هوندا، تنهنجي ڪري اوهين نمازي بڻجي پئو. انهن مسجدن کي ٺاهڻ وارا سني، چندو سنين جو، منهنجا ادا مسجدن جا پلاٽ اهل سنت جماعت جا، قرباني ڏيڻ وارا سني، پر توهان خالي ڪري ويائو، ڇڏي ويئو، پوء چٻرا اچي ويهي رهيا. اوهان پنهنجون مسجديون آباد ڪيو، ان شاء الله العزيز، جاٿي نه الصلوة والسلام عليڪ يا رسول الله جو نعرو لڳو ته شيطان پاڻ ئي ڀڄي ويندو. انشاء الله چئو انشاء الله درود شريف بلند آواز اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم هاڻي هي اهو زمانو آ جو آذان کان پوء ڪو به مسلمان ٻاهر نه هوندو هو سڀ مسجد ۾. پير سائين روضي واري خليفي کي چيو وڃ جيڪو ملئي تنهن کي وٺي آ. خليفو جو ٻاهر نڪتو. مسلمان ته ٻاهر ڪو هيو ئي ڪونه. هڪڙو واڻيو آ، ٿالهه مٿي تي، ڇولا وٺو، ڇولا، ڇولا وٺو، ڇولا، وڪڻندو پيو اچي. فقير کي حڪم هو ته جيڪو ملئي تنهن کي وٺي آ. واڻيي کي چي هلو مسيت ۾. واڻيي چيو مشرمين منهنجو ڇا مسيت ۾؟ چي بابا پير سائين سڏيو ٿي. چي بابا منهنجو پير ٻير ۾ ڪجهه نه وڃي. فقير حر پير صاحب جو چي نه هلندي ته زوري به وٺي هلندوسانء. ٿالهه به هاري ڏيندوسانء نه ته فضيلت سان ٿالهه سوڌو هل. ڏٺائين جو فقير جون ڳاڙهيون اکيون چي ميان مشرمين نٿو مڙين ته هل. ابا زور جي گذاري آ نه سائين. مسجد ۾ وٺي آيو، جنهن مهل مسجد ۾ آيو، حضرت پير سائين روضي واري جي نظر پئي، زبان سان ڪڇن ئي ڪو نه ٿا، رڳو نگاهه فرمائن ٿا، نگاه ولي ۾ يه تاثير ديکي، بدلتي هزارون ڪي تقدير ديکي. واڻيي جي مٿان نظر پئي آ، فورن ٿو چوي لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم حضرت پير سائين روضي وارا فرمائن ٿا ان کي ٻاهر وٺي وڃو ان کي تڙ ڪرائي اچو ان کي وضو ڪرائي اچو ان کي ڪپڙا مٽرائي اچو جلدي جلدي ان کي غسل ڪرايو ويو ڪپڙا مٽجي ويا وضو ڪري موٽي آيو جنهن مهل اندر آيو آ تنهن مهل پير سائين روضي وارا فرمائن ٿا او نوان مسلمان اٿي منبر تي خطبو پڙهه. حڪم ٿيو، منبر تي بيٺو، اهڙو فصيح الزبان، فصيح اللسان ۾ عربي ۾ خطبو پڙهي جو جهان حيران ٿي ويو. خطبو پڙهي لٿو آ، پاڻ فرمائن ٿا، هاڻي منبر تان لٿو آ، مصلي تي ويهي نماز پڙهاء. تون اڄ نئون مسلمان ٿيو آن، جهڙو ماء جي پيٽان اڄ نئون ڄائو آن. توکي ڪلمي پاڪ ڪري ڇڏيو آ. منهنجا ادا اهڙي بهترين نماز پڙهائين، قرات سهڻي، نماز جا شرائط پورا، نماز پڙهائي دعا گهري جنهن مهل فارغ ٿيا، حضرت روضي وارا فرمائن ٿا، او مخدوم صاحب! موئي ڪڪڙ جهڙي ڪرڻ وڏي ڳالهه ڪانهي ڪا، اها وري به مري ويندي، پر ڪا موئي دل جهڙي ڪر جيڪا قيامت تائين وري نه مري. ان کي نگاهه سان اهڙو جيئرو ڪر جو وري نه مري. خدا جو قسم آ الله وارا مويون دليون جيئريون ڪندا آهن، اهڙيون جيئريون ڪندا آهن جو قبر ۾ به لا اله الا الله جو ذڪر ايندو آهي. تڏهن.